سلام زخبركم تخاتلتي مدبات راديو إيرنا بفلاج ما مدر باب جزينا مسخم سنة حدا لهم عربي شاي قبل هنسي نلم يعدوا مالني عدمي يوناتان سبهاتو كاب شودني كاب كتما ستوكهولم نسو قاب برلما ناي أوروبا نخساتف ود أب قسقاس يركب الله أب بوليتيكا ناي شودن كأني كساتف سني حلو أبينا بارتي ساتف زلو أنت قبر سني حو سلمتين بناي بوليتيكا شودن كأبتو وسينو مع ساعتيو እንደገና ናብ ናይ ኤውሮጳ ፓርላማ ከዓ ክኣቱ ኣብ ጎስጓስ ይርከብ ኣሎ ስለምንታይ ከምኡ ወሲኑ ኣሎ ሓደ ወገን ኣለና ብሓደ ወገን ኣለና ዕላል ብካልኣይ ወገን ከዓኒ ንኣስታት 4 ዓመታት ኣብ ሽወደን ብዓብዪ ኣበርክቶ ዝነበራ ቋንቋ ራድዮ ሽወደን ትግርኛ ተዓፅያ ኣላ እሱ ከም ፖለቲከኛ ከመይ ዘንብቦ ናቱ ፓርቲ ኸ እንታዮም ኣብዚ ጉዳይ እዚ እንታይ መርገፅ ኣለዎም ወይ ከዓ እንታይ ርእቶ ነይርዎም ወይ ከዓኒ ከመይ ገይሮም ሪኦሞ እሱ ከዓ ብውልቂ ከም ኤርትራዊ መጠን ነቲ ቋንቋ ሽወደን ከቢድዎ እሞ ከዓ ከዓ ሓፀርትን ኣገደስን ዜናታት ትህብ ብምንባራ ብምዕፃዋ ሕጂ ከመይ ዘንብቦ ንሱ ከዓ ከም ዕላል ክንትንክፎ ኢና መጀመርታ ዕድሜያ ከቢርካ ስለ ዝመፃእኻ ኣመስግነካ ዮናታን يغني اللي شاي حوالي እምበኣር ናብቲ ናይ ሽወደን ፖለቲካ ተኣቱ ዝደረኸካ ምክንያት እንታይ ነይሩ መዓስ ነይሩ ቁሩብ መላለይ ንሰባት ንሰማዓቲ حق زرابا ناي سويدن بوليتيكا تنبر البحر كوينكات بوليتيكا بخفيف ملكتك كان دي جن ناغوشتي آتي نخواسا زقددني بزحلفو عامتات ناتنا وكلنا كنركب سلازي تعلنا كم إرتراويان كم دك وساعتيناتات قدامي قال أي نقر ما تأنا زحسبو أيديولوجي أب سويدنون دمسو زتحاتب مخانو الجامعي نخبر بنسوسن كوي ناب ليبرال بارتي تتصمير ክትፅምበር ከለኻ ዝነበሩ መስራሓት ማለት እንታይ ኻ ትሳተፍ ምስ ተፀምበርካ እንታይ ኻ ተበርክት ንስኻ ካባኻ እንታይ እዮም ዝደልዩ ንሶም ንስኻ ካብኦም እንታይ ኻ ትደሊ ኣብቲ ህዝቢ ሽወደን ብሓፈሻ ኣብ ስደተኛታት ድማ ብፍላይ እንታይ ኻ ኣበርክቶ ክትገብር ትፍትን بمسارته ليبرال بارتي ناتسنت بارتي مالتي ويدما ليبرال كم ترجماس ليبرال يعني ناي ناتسنت بارتي مالتي نحنا ناتسنتنا سيدنا كاب عندنا متينا أبزي نبر اللقوان هذا تزعنوات نرينا تحرر ما بزي كنسو ناي كونسرفاتيف بارتي معباي رينا ناتنا قبل علينا زبر تزعنوات بماندا وسخ خيد كله يمانين سجاميز بهالبوليتيكال لونجي أبزي أوروبا ويمام العالم كم نفرتو እና ብየማን ዝፅጋዕ ፓርቲ ኮይኑ ሊበራል ግን ድማ ነዚ ሃገራውነት ወይ ድማ ኡልትራ ሃገራውነት ኮንሰርቫቲዝም ዝፃረር ኮይኑ ትዛዓበየ ተፃራራይ ስለ ዝኾነ ንዓይ ስለ ዝምልከተኒ ዋላ እኳ ናይ የማን ፖለቲካ ኮይኑ ነቲ ኣንፃር ስደተኛታት ዝኸይድ ስለ ዝፃረር ናብኡ ንኽኣቱ ተገዲደ ማለት እዩ ንዓና ከም ስደተኛታት ቅድም ቀዳድም ቅድሚ ኩሉ ናብ ዓንዶም መፂና ከም ደቂ ዓዲ ንኽንነብር ቋንቋ ንኽንመሃር ስራሕና ንኽንሰርሕ ኣካል ሕብረተሰብ ንኽንከውን ካብቶም ዝፅዕሩ ናይ የማን ኣካላት ሓገዝቲ ትብሎ ሊበራል ፓርቲ ስለ ዝኾነ ናብኡ ንኽኣቱ ተገዲደ ማለት እዩ ኣነ እውን ኣብ ገዛውተይ ዝተፈላለዩ ዓይነት ሎካል እንድሕር ጀሚርና ኣብቲ ዝነበረሉ ከባቢ ናይ ቅትለት ሰብ ክሪሚናሊቲ ገለመለ ብዙሕ ካይድ ስለ ዝነበረ እጃመይ ክገብር ኢለ ኣትየዮ ማለት እዩ ቀደም ቅድሚ 10 ዓመት ክኸውን ኣይነበረን ማለት ኣይኮነን ዝተወሰነ ብመጠኑ ከም ማንም ቦታ ክሪሚናሊቲ ነይሩ ደቀይ እውን ኣሽቱ ስለ ዝነበሩ ኣብ ውሽጢ ኮይነ ኢንጌጅ ድኸውን ነይረ ምስ ማንም ወለዲ ደገ ወፅየ ቆልዑት ዝገብርዎ መፃወቲ ቦታ ንኽረኽቡ ቤት መፃሕፍቲ ንኽኸዱ ትምህርቶም ንኽከታተሉ ዝሕግዝ ነይረ ድሓር ግን ደቀይ ዓብዮም ምስ ወፁ ናይ ካልኦት ወለዲታት እውን ንኽሕግዝ ደሪኸ ማለት እዩ ቀስ እንዳበልኩ ኣትየዮ ዝነገር ብሓንሳብ ድርግም ዝበልኩ ነገር ኣይኮነን ሕጂ እንታይ እዩ ብፍሉይ ተበርክቶ ንስኻ ኣበይ ናይ ፅፍሒ ክንብሎ ንኽእል ወይ ኣበይ ናይ ማእዝን ክንብሎ ንኽእል ኣበርክቶኻ እንታይ እዩ كم سرحت يا خحيس كيا وزلخا مالتي تقصير كات سرحلو ديو ولاس نسو كم توسخي مخاكل يعني يتوتكا سرح لكاي
ناي إتوتي صراحة لني ناي بعلي صراحة لني بكفيل جن كم زوالفها بترفق زي سلزعاته هو بوليتيكا بزحته بزي لعلة أفحين لحر زي بزيحكا صراحة خونا يكدني بدليتن بمسمح برسب زلكار كلام سراحي ስለዚህ ስርሐዩ ኢለይክ ብሎይክ እኔ ግን ድማ ልክ ከምት እንጀራ ይዘህቦ ጊዜ ድማ ክንድኡ ድማ ይፈል ኣብ ናይ ሎካል ፓርቲ ማለት ናይ ሎካል ኮሚኔ ፓርቲ ወኪሌ ኣብ ናይ ፍሪ ኢድሮት ወይ ድማ ናይ ስፖርት ናይ ሶሻል ጉዳያት ቁሩብ ተነኻኸፈ ከምት ዝበልኩ ድማ ኣብ ካልኦት كحجز كعل من أسيات كحجز اللوز كعل دما ودما سرح حجيجن قرب عليه حكى بيليو بستوكهولم كوميون جيري ناب ملو سويدن نا أوروبا أو كلنا هو هذا النحاس تبعته تحريو زمت كنرينا تي ناي كامبين سي تيو زوسنو يا نختار جلجل الكاحات متص لحركة تفلت كاي سرح كازخون صبو كلمنا بتنا أوروبا تمرحلو زل خمس سرح مخدنا تيناتكم بارتي ليبرال أبز حجي زلو منجستي انتهي تراي زلو عدها تلاقي يختار مني خاجن مستي زلو حجي اس دي زبحال ناي حلو في مان بارتي تتعميركم ويكا تلافينكم يخم منجستكم زلو مني ده حكي الله خوينا ملسخ كيدي خمالتي سقات حتى انتهيو كمي نسخة سدتنيا دحر بايتا زلكا خنسخة مستي سدتنياتات زتقلقن زينن بارتي حبيرو مزخيد بارتي اللي براركتا كتهلو وسينكا منابات قديمكا اتيخا خدكم تقليخا جن كمينا تنسخة كميتم بون نسخة نزي البوليتيكا زي اوكي لكي تصبو غير كا ختم بوقت كلا لكا كابتن أي مجمرتا كرمكا اس دي باور يلن باور زلنا نحن عنا اس دي جن ابتنا ماجوريتي تي باور زلو مالت ليبرال مودرات كالوت بارتيات كوينا مسبع السنتر كوينا نسرحو ماينوريتي ماجوريتيز بحالالو مالت تيوم حدا سوشال ديموكرات جرين ليفتيس فينستر مالتي نساتهم تسحيرهم ماجوريتي كوينا نحن عاتينا نحن حجي أب برلمان ماجوريتينا مالتي اس دي سوشال ديموكرات فينستر دما كم اوبوزيشن يوم زلو طب ماينوريتي زبالكو خا غلطا قبل تا ماينوريتي زبالكو خا نت ماينوريتي زغون حبرتسب كاب دغه ناب شودن زمصه بصنوع زصارر زلو اس دي حجي اس دي اب سلطان يلن تبلن لها قرب كنكاتع كنفتينا كنكاتعينا وكنكاتع زي كونه سي مخاتع تخا غلا يكون كن انا جن زياده تخبرها لي زياده حتى كاي مالتي امبر نمكتع غلا يكون كن ناتي حقنا مكتع يكون جن زي ترداني ويكاني كالو سبب بخال كم بوخلو مستمعه مستفر الذين خلو خسي زهبو زلو جمجمات اب قمت اتيخ حتى كا حج ماينوريتي خلق له ناتكم منغستي ويت زلو منغست زي كونه ماينوريتي سي نماينوريتي زخون حبرتسبات كاب دغن زموص كاب كسفر الى هاجرات نزموصو علامه زغبره سغمتታት يوسد ስለዘሎ እሱ ከዓ ኣብ ዝተፈላለዩ ዜናታት ዝተፈላለዩ ምሁራትን ተንተንትን ኤስዲ ዝበሃል ብድሕሪ ስለዘሎ ብቅድሚ ስለዘሎ ዝውሰድ ዘሎ ስጉምቲ ከም ዝኾነ ስለዝገልጹ ዘለዉ እየ ኦኬ ንዑ የከረዳእካው እንደልየ ነይረ ኣብሪካ ይወለኻ ከነግረካ ጽቡቕ እየ እቲ ማጆሪቲ ፓወር ዘለዎ ወይ ድማ መሪሕነት ዘሎ ምሳና ኮይኑ ዝሰርሕ እቲ ዝዓበየ ሞደራት ሴንተር ካልኦት ፓርቲታት እዮም ብሓንሳብ ኮይና So SD abzi package yellen ግን SD ድማ ዝድልየሉ ግዜ ድማ አሎ ዝድልየሉ ግዜ ማዓስዩ እንደሕሪልና ኣብ ውሳኔታት ኣብ ምሕላፍ ክኸውን ከሎ ንሕና ከም የማናይ ፓርቲ ክፋል SD የድልየና ሶ ኣጂ ኣብዚ ዝመጽእ ናይ SD ጽወታ ማለት እዩ ከምዚ ሚዛን ሓላዊ ይኸውን ኣሎ ኣብ ስልጣን ተዘይሃልዩ ከመይ ገይሩ የድልየኩም ንዓኹም ኣብ ውሳኔ ምውሳን ሙሉእ ፓርላማ እዩ ዝውስኑ ምሳሌ ሓደ ሕቶ መጽእ ሌትስ ሴይ ናይ ኢሚግሬሽን ሕቶ ክመጽእ ክእል ዋላ ናይ ኤሌክትሪክ ናይ ኤነርጂ ሕቶ ክመጽእ ክእል ሕጂ ብኣይዲዮሎጂ ምክንያት
ዋላ ውሽጢ ካባናውን let's say ናይ ኤነርጂ ጌርና ንውሰድ ሓንቲ ኤግዛምፕል ንክህበካ ንምርዳእ ክትዕብና ማለት ናይ ኤሌክትሪክ ሕቶ ናይ ኤነርጂ ሕቶ መፅእ እሞ ናይ ኒውክሌር ፀዓት ዘለዎም ቦታ ክስርሑ ኣለዎም ዝብል ውሳኔ ንምሳሌ እንድሕር ተወሲኑ ዝተወሰኑ ፓርት ካብ ሶሻል ዲሞክራት ቬንስተር ግሪን ዘለው ኖ ክብልዮም እቶም ናትና ድማ ሕራይ ክብልዮም ግን ድማ ኩል ግዜ ሰብ ብርእሱ ስለ ዝውስን ካባናውን ኖ ዝብሉ ካብኣቶም ኦኬ ዝብሉ መፁ ኤስዴ ዝበሃሉ ሽዑኡ መፁ ንዓና ዝሕግዝሉ መንገዲ ደልዩ ማለት እዩ ካብ ናቶም ተወሳኺ ድምፂ ተወሰዱ እሞ እቲ ትደልዮ ፓወር ዝሓዘ ፓርት ካብ ኤስዴ ድምፂ ብምውሳድ በዚሖም እዮም ሕጂ 18-19% እዮም ዘሎ ብኡ ብምውሳድ እቲ ትደልዮ ነገር ተስርሖ ማለት እዩ ኣብ ድምፂ ምሃብ ንዓና ብዙሕ አይዲዮሎጂካሊ የማን ስለ ዝኾኑ ማለት እዩ ብኡ ባላንስ ገበሩ that's why ሕጂ እቲ ናትና ኣብ ፓወር ምቕማጥ ምስ ኤስዴ ዝተሓሓዝ ዘሎ መብዛሕትኡ ንገብሮ ነገራት ብናቶም ሓገዝ ኢኹም ትገብርዎ ዘለኹም ዝበሃል ዘረባ ስለ ዘሎ ብናቶም ሓገዝ ኢኹም ትገብርዎ ጥራሕ ዘይኮነሲ ብናቶም ድፍኢት ንሶም ዘውፅዎ ፕላን እዮም ዝኸዱ ዘለው እዩ ዝበሃል እዚ ማለት ከዓ ኣብቲ ሕብረተሰብ ናይ ዝተፈላለዩ ብፍላይ ከዓ ትግርኛ ዝዛረብ ሕብረተሰብ እንተወሓደ ናይ ቋንቋ ናይ ምትርጓም መሰሉ ንኸይሕለወሉ ኣብ ሓንቲ ኮመን ሕጂ ተፈቲኑ ኣሎ እንታይ ማለት እዚ እስኻ ዘለኻዮ ፓርቲ ነዚ ከምዚ ዓይነት ስጉምትታት ክወስድ ከሎ እቲ ዝለዓለ ሓይሊ ዘለዎ ዋላ እኳ ኣብ ስልጣን ይሃሉ ግን ኣብቲ ድምፂ ኣሎ ትብለኒ ኣለኻ ግን ወሳኒ ሃንዳሲ ሓሳቢ ምዃኑ ከዓ ብዙሓት ቅሬትኦም ይገልፁ እዮም ልክ ኣለዉ ኣብ ሓደ ቦታ ልክዕ ከምዚ ዝበልካዮ ናይ ኣስተርጎምቲ ሕፅረት ዘለዎ ወይ ድማ ናይ ኣስተርጎምቲ ካብ ምግባር ነቶም ዝትርጎመሎም ሰባት ቋንቋ ንክኽእሉ ድፍኢት ንምግባር ቋንቋ ክመሃሩ ኣለዎ እሞ ኣስተርጎምቲ ክንገብር ኣይንኽእልን ኢና ወፃኢኡ ክንሽፍን ኣይንኽእልን ኢና ዝበሃል ዘረባታት ገንዘብ ባዕሎም ክኸፍሉ እዩ ዝበሃል ዘሎ ራይ ከምኡ ዝበሃል ዘረባታት ኣሎ ከም መርገፅ ንሕና ከም ፓርቲ ተዝመሃሩ ነቲ ቋንቋ ኢና ንመርፅ ግን ዘድልዮ እንድሕር ኮይኑ ሓደ ሰብ እቲ ወፃኢ ተገይሩሉ ኣስተርጓሚ የድልዮ እዩ ከርከብ ዛዕባ መሰሉ ንምፍላጥ ብናቱ ገንዘብ ሕፅረት ምክንያት መሰሉ ክኽላእ ኣይንፈቅድን ኢና ኤስዴ ግን ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ከም ዝደፍሉ ንፈልጥ ኢና አንተወይ ዝበልኩኻ ንሕና ንዓቶም ኣብቲ ናይ የማን ፓርቲ ኣካል እንድሕር ጌርናዮም ኣብሶሉት ማጆሪቲ ወሲድና ብስምምዕ ማለት ብኣልያንስ ብምግባር ኩሉ ነገር ክንገብር ንኽእል ኢና እቲ ፓወር ይህልወና እዩ ንሱ ንኸይግበር ግን ንዓቶም ኤክስክሉድ ጌርና ኢና ንገብር ግን ከምዚ ጀንትልማን ኣግሪመንት ዓይነት ኣሎ ኣብቲ ዘድልየካ ቦታ ትሰማማዕ ኣብቲ ዘድልየካ ቦታ ትሰማማዕን ኮይኑ ምስቲኦም ካልኦት ሞደራት ፓርቲ ምሳና ኮይኖም ዝሰርሑ ዘለው ዝተወሰነ ዓይነት ኣግሪመንት ተገይሩ ይስራሕ ኣሎ እዚ ኣይሜን ብክልተ ዓይነይ ክትሪኦ ትኽእል ኢኻ ኣብቲ ፓወር ንምፅናሕ ተባሂሉ ምስ በዓል ሞደራት ዝተገበረ እዩ ሙሉእ ንሙሉእ ኣነ ፐርሰናሊ ክድግፎ ይክእልኒ በርከ ንደቂ ወፃእተኛታት ብውልቀ እየ ሕጂ ዝዛረበካ ንደቂ ወፃእተኛታት ዝጎድእ ነገር ክርከብ ከሎ ድምፀ የስምዐ ብዘይ እንታይ ሽሙ ብዘይ ነሕስያ ግን ድማ ኣብ ፓወር ንምፅናሕ ተባሂሉ ዝግበር ቃልሲ ስለ ዝኾነ ኣይሚን እንዳራእኻዮ እውን ከም ውልቀ ሰብ ዋሕዲ እውን ስለ ዘለናቶም ደቂ ወፃእተኛታት ኣብ የማናይ ሳይድ እንታይ ሽሙ ንብል ኢና ማለት እዩ ኣብ ፀጋማይ እውን ዝሓለፈ ግዜ ንሳቶም ስልጣን ሒዞም ከለዉ እውን ብዙሕ ዝተመሓየሸ ነገር የለን ኣብ ከምዚ ኩነታት እንዳሕር ኢኻ ልክዕ እዩ ሕጂ እዚ ዝነጠቐስካዮ ነጥቢ ግን ጉድኣት ኣለዎ ኢለ ግምቴ ድምፂ ድማ ስምዐሉ እየ ልክዕ ከም ካልኦት ነጥብታት ማለት እዩ ኣነ እቶም ቀዲሞም ዝነበሩ መንግስቲ እዝን ብልጫ ነይሮም እዚ ድኽመት ነይሮም ገሌላ ኣይፈረድን ዘለኹ ግን ሕጂ ብዛዕባ ዝሪኦ ዘለኹ እየ ዝዛረብ ዘለኹ ሕጂ ዝሪኦ ዘለኹ ንዝመፅእ ከዓ ከምፅኦ ንዝኽእል ሃስያብ ግምተት እየ ዝዛረብ ዘለኹ ትግርኛ ትዛረብ ብቐረባ ሓውና ስለ ዘለኻ ከዓ ነዋጥረካ ኣለና ኣማራፂ የለን ሕጂ እቲ ስጉምቲ ናይ ኣብ ሓንቲ ኮመን ተፈቲኑ ዘሎ ቋንቋ ትግርኛ ክኾን ካልእ ቋንቋታት ባዕሎም ወይ ባዕሎም ከፍሉ ወይ ከዓ ክኽእሉ ዝብል ድርኺት ዝፈጠረ ስጉምቲ ተወሲዱሎ መፈተኒ ተባሂሉ ኣሎ
أي فلاتن يصبح نقول كلن كومنات وكلن محدرات كون خالي تزه السقط سبن تزه السعين السبن كاني مودات يبلون بزحي زي مصنعات زليون يكونن كنقول متصل نخيل بعر السخاز اللي خيو أب منجستي زلو بارتتا نزعين سجمتات كوس دخلوا بقول كهات قوامو كم تسمعت نجرن اللخا تقاومو أخل تزي كوينو إتي أنت أركا زخير زلو سجمتين دحر تعويتو أبسط الدنيا دحر داني كبيتها سيزورد كوينو نكمون لحر كوينو كابانا كاب سدتنياتات أدلاي سجمتات كوس سدالو سلاماوي بزخونا من قدي سلاماوي سلف جيرنا دنسنا حنا سمع علنا بركة أبزي كن أسيل حتيتنا خنكمت كلنا ناي سيكوريتي حتو ناي دحنت حتو حتيتنا مسينا زلنا بزود خمس دما تدحنتنا خبلاشو سلازي بلو كن نسمعهم كن علنا أبكمزي جزي ثم من أسياتنا حق زلبا وكل تهزبي من أسياتنا راح تكون كل هزبي دمسو كسمع كخلالو أب سلاماوي عدي ديمقراطيا عدي دمس خبر نسمع إخانة نجار تقاومه من أبرات ولك أوي تمثل حتى حتى كاي نبتغالك بنسجرنا كم زعينة سجمتي مزوسد بغلو منجستي ويكا مس اس دي إرتران كي ترفوز صرح له وسطنيات كي ترفوز صرح له كم زعينة سجمتي توسد خلوسي أو هلاو نتن كمان سي أو مهلاون كمان سي كم حدا كنا وسدوني من جلسة بعد نعاق حجي ويقول سبات زبلوخا اللودو زبلوخا تزيها اليوم أنا خبز أكب قوة كم قريت هذا اللون سبات اللو انتهيت ناتكا مرقتي وانتهيت ناتكا تسفى أبو مهلاوكا اوكي بزح زي دقاقين كتمصال لخا ناي اس دي مهلاو انا صبو غير خردا لان زي انا غرزنا خسكا يا مسلني زلو ليبرال ناي بعلو ايديولوجي اللو لك كم سوشيال ديموكرات ويدما كم ليفت ويدما كم مودرات اس دي ناي بعلو انتي شمو اللو مالتي ناي بعلو ايديولوجي اللو كم كونسرفاتيف زخونه ناشوناليست سلازي أنا كم ليبرال بارتي مثلا ناتي أيديولوجي أب ليبرال استمركوسك خون كله تيماناوي أكل مس مودراتون مودريت زخونة ناتو أيديولوجي زلو ويو مس إس دي كومبليتلي زرخت نجر يبلين كمان نحر تبو غير نحن زرزرو مخ نقمتون نحر ندبن نحر بينا نتا أيديولوجي بحزبنا كنشرفو موقف كنبلو ندحر بحال ندحر كوينو كم قسقاساي بارتي غير كاختوس بتخيلي خا ليبرال بارتي سوشيال ديموكرات دما سوشيال ديموكرات ناي سوشياليست ديموكراسي زكايد اس دي دما هاجراوي كونسرفاتيف سلازي ابو خلخاس هقدف يخطب تخيلي خا ناي حدا ناي فاشيست عينه كايدا ايديا زلوي سلازي أنا كم حدا ليبرال نوعهم وكيل خزارة بايكليني كمان توم هقدفاويان نحب نحب كوينهم نوعهم زمثل بارتي سلازخونه كاب نعاي كريتيك مدبر أبو أتيوم الساتوم تزواسو نوعهم زقربون مثلني بركة أيديولوجي أب سويدن كوينكا أمريكا كوينكا ويدما إفترا كوينكا لوتي حدا أيديولوجي سن أيديولوجي سلازي إفترا زكايدو وزلو أبزي سويدن كمتس كله كحنكو ويبدو كأتو خلبي مع خفوت صبو حجنا بزناي بارلما أوروبا قصنا هنسجرينا زبقسك أوروبا كيف كان لين يركا أب ستوكولم وكيلكات وزقم زلخا انتاي كتسالط أو تحسب رأي وإعلامات سلزلك يا خا نبتي درجة أوروبا تبرخ زلخا ويتديب زلخا ويكديب تفتن زلخا نعاي استفل علي نتبتات يوم زلوني قدم قدادم بعالم لخاو بوليتيكا نحرت رأيو مس ناي أوكراين بوليتيكا مس ناي بوتين بوليتيكا زكايدانو the same thing parallel ناي إرترا بوليتيكا ون عبز من كتنيو إركم إرتراوي سويدناوي مثلا إرترا مس راشيا مس بوتين تقبرو زلا ركب أنا بما مس سويدن كويني مس ليبرال بارتي كويني مس أوكراين زقبرو ركب نسو يملكتنيو قدامي قال أيد ما كم تعنتو يزبل خا مجمريا نا بوليتيكا خاطو زدرخني ناي مقناس كريميناليتي مالت ناي يوروبول بحبر ناي مسرح قداي بعلي بقربة زرعه كونتات سلازلو
ناي يوروبول أسرارها communication أب ليزابون زلو بوليس زعبا هيلزنكي بوليس أب ستوكهولم زلو بوليس أب باريس زلو بوليس صبوح عينة communication يلن إذا communication كم حيش سلزدلو نسون كم حيش اللي سلزدلي أو زعيتي أب defensive security بزوح سرح له بزيك أود ما يورو ناب سويدن تزمت سلمو زكال الحر كوينو بحنساك خون تخيلو تزي كوينو جن ستيب باي ستيب كسن دابلا كراونو ناب يورو خيرمو او يورو تتقمت نخلكون لك انستو دموزن معرن خخون دموز كخفل كله ما حاف كبل كله بو ايرو توسيخو لن كريي ناتي ناي بيرسونال بولي بارتيي ناي بعلو كالي توسختي قولات اللو ناتكا لزبل كان نجن ناتي مور زين أبزين يتصدق هو نابزي عادي ما كذا اللغو نرد مخنيات نتبارتي وكل كاي كون كان نناول خاريتون نناول خاتم مكرون نناول جنزابه نمفلاتي عادي ما كذا اللغو سلازي نابوهم هنا تذكر كلا شنخ زي أوروبا حبرت نسدتنيا تاز ملكت زمصو ወይ ካዝ ተቆዝ ደር ዘሎ ሓደስትን ትርዝ ዝበሉን ሕግታት ኣሎ ንኣብነት ኣብ ክንና ኣብዚ ምስ መስና ይሕቱ ዕቕባ ሓቲቶም ኣቕሪቦም መልሲ ዝወሃቦም ኣብ እንታይ ይኹን ኣብነት ኣብዚ የገድስ ኣብተን በዓል ጣልያን ኣብ ጉራብ ጣልያን ዘለዋ ሃገራት ፀኒሖም ኣብኡ ሕቱ ዕቕባ ሓቲቶም ተቐባልነት ምስ ረኸቡ ክመፁ ገለ ዝብል ስጉምታት ክወስድ ኣብ መስርሕ ከም ዘሎ ሰሚዐ ኣለኹ እንታይ ተራ ኣለካ ንስኻ ኣብዚ ብኸመይ ትሪኦ መጀመርታ ቁኑዕ ስጉምቲ ዝውሰድ ዘሎ ድሕሪ ዳ ቁኑዕ ኮይኑ በየናይ ምክንያት ቁኑዕ እንተዘይኮይኑ እንታይ ናትካ መልሲ ናተይ ብወገነይ ካብዚ ኣብዚ ዝያዳ ናይ ውልቀይ ዝያዳ ዝኾነ ስጉምቲ እዩ ዘለኒ ስጋ ዓዲ ጢልያን ክመፁ ተፀባይነት ክህልዎ ይግባእን ይበሃል ኣይከኣን ንምንታይ ህዝብና ኣብ ባሕሪ እንዳኣተው ጠፊኡ እዩ ዘሎ ስለዚ ኣነ ብወገነይ ኣብ ባሕሪ ከይኣተው ከለዉ ኣብ ሊብያ ወይ ድማ ኣብ ሱዳን እውን ይኹን ጥቓ ዓድና ኣብኡ ማዕቀብ ክግበር ክኽእል ኣለዎ ከማን بولك أي زخود هو كالئ من قد انتايو تزحنو قبل علم منغستي إرترا نخبر بركت ووزلو أب تقراي زنبرو سدتنيات أتيوم مجمريات هاريمو حزبنا السو سقوم تخو السدلو نت منغستي دلي بركة اندحر قريفوكا هاي كإليني عقوبة أب كالئ عد زخده حزب خا عندنا أب كالئ عد خير كاتتقعون دحر كوينكا ذكر حق وزائي سلازيس عدت إليان متيوم يكونون عنه ناب سويدن ودنمارك نخمسوا خبر اللون زدلي تتخيلوا أب إثيوبيان أب السودان تزي تخيلوا دما أب ليبيا كرني أب بحر المواتو بركن الزارب زلنا 8% زخون سب تأفينا ينعب 10% سب درادر زلنا it's not fair لك عيكون لازم نهزبي مجمريا أبز درجة خيبة عخبي كرك قبرلو أوروبا زدلو يعني صبو كم بهجن كم دليلتن تقول صلي على خا كوينو جن تي تبهجو زلا خان بهجو زلنا كابير تراون زي موصاي تزبلت هو جن كبعقمنا وصا سلا زخونه مچم كسب البيا بس حلو كابل البيا خاطر طوز بالسب يلن تزلخ فتنا إلو خايز قصل زلو قبطيلان كنا كوابيو زلو هاجرات بس يحملو حجي تي اوروبا زوشنو زلو خاني او خلو عقبه هو ابو عقبه قربو حتوهم ترايو ملسي اونتاوي قالو تخوهابهم ايو حجزي اب جبوت ننزارب زلنا اب جبوت كغبرو وظفتون زلو ناتكاريتون تايب اقول ما جبوت كغبر انتي امس منغستي ارترا زغبر كله ركبات بحلافينتاو منغد كايدن اندحر نساتهم ريكوايرز غبرو ناي ديموكراسياوي اسرارحا اندحر زيغيرو اتحاجز ابزن زلنا تقاومت تواهيبو بوزس كتخاله متن تجنزب كنترول نخخون حتى حاتيتنا هنا نعو بمقبارنا دما ابستوسن غزي تعويتنا هنا حجون دما حطوتات نقرب لنا كنت مجمريا زبلكايو مستسددو خمانا يكوننا بطليان ليبيا خيكونسي ابوشتي ارترا ابز بحال ነገር ابا اتكرو غيرناون اباو مسرحلنا مس منغستي ارترا زغبر كل عينه ركب ناي ديموكراسياوي تحتاتنتن اندحر زي مال اندحر كوينو اتسرح تطوكل كم زلون زاربينا كن حنساب دبلوماتيك وورلد كمتي نحسبو ايسرحن نساتهم انتي يغبر كم زلو كفلطو سلازدليو ناتهم سبات كسدو دليوم كريو دليو يخون امبر كمون كوينو اتمنغستي ننقصو ايزوليت سلازغبره نتنغرا مالانيو
نهزبو دما تروبو نعقد سلازلو ومنم نجر بزح لوتي أبكم واعي رأنا كم محتاج جنا يوخرنا جبو نابنا مجرش تاجزنا نقيد لنا ننوح زبالك زي ناي مجم نتي أب شو دنزلو تقرنيا زارب حبرة سب بناتو قانقا راديو هيتنفن حبريتها بناتو قانقا خمن جوي كحبريتها بناتو قانقا كركب هيتنفن ولا قا بفخص زبالة برزن زبالة بستفعل عليه أجوابات تي حبريتها نخرج عدل زفتر عدل تخونه بقانقو جن هيتنحن حجي ننوي عمتها زي مسنوحه قال سبع زهوري يتوي تمام بزي ننوي عمتها زسنوحه إرتراويان وعتب سلازي حزوهم كفتر زيك على مع الكردي صومال كذا خالد قالوا متخفيت له من نوح زبالة عمتات نيرتراوي نتقرنيا الزرب حبرة سبقن مستبزحوا الرأي خاص كهلون لا تجبأ خلص أي حل يبلون أي نبرون زخاتهم أبز نبرو بوليتيكينياتات كونوا إرتراويان كونوا بعتب سلازي حزوهم زبر رئيته يسمعه حاجة هذا خبطهم قدم لهم زموت إيها بقولكي أنت غير كاي لهم كوات ركاز في تنزله فتينكم دو ولا سيفتونكم من تفتينكم تاني يورو تملسي تزي فتينكم كمان يوروتي زي ما فتينكم خنيات حفشاوي نايك أنك قاتل الناس ودن نهاتي ما بقى زم تزله سحته بقول كي وانت حتيت كان لك من شو خير ترى أبز عدل أتو مسببو كرنو أسران سلسلة أسران 4 عامات مجمريا ناي تلفزيون راديو ناي حزبنا حصرت كم زلو ويزراخو كم مسرعه دما بحري كلت عامات مالتيو وي 3 عامات زي تداجي تتشحن 3 تتشحن 4 تزي تداجي ناي بعلي لوكال راديو كافيتين حزبنا حبريتا 5 دنيو قبرنا ناي بحلفي ناي تقاوم راديو حبريتا عين برن بتقولوا عين برن حنت زنبرت بز جزي حبريتا زي ناي هجدفاويان تلفزيون لوكال تلفزيون يعني را نوعو كودادر زخئل بالانس خجبر زخئل زلو كونتات بزعبا حزبنا ززارب حنت راديو كفيتنا بتلفزيون محلالف نيرنا اب سويدن زلو كونتاتن كمون اب حاجرنا زلو كونتات سلازس بخمو بمغبارينا قاتلنا بدحريو جن كم زراخايو بزح ناي كالوت كانالات تفطيروم حجونا لو بعل ادماس بحلو هارموني ميديا بحلو بحواتنا زكايدو علو نسو قرب بالانس بغرو فتنينيرو جن دما كنت عنتو يزبالكايو بمنغستو سويدن بسبري راديو كم حلالف زغبو راديو نيكو كلتشحن 10 شمونتن تزي تداقي بزي كورونا ببروجكت استجمر خوينو كم بروجكت يوم جميرو سلازي بروجكت سلازي نبرس مع اسجميرو مع اسكنزو داتا زي تفلتس كاب 4 عامات من على 5 حلف فلوتي anyway صبو كيدو نهزبنا صبو حبريتا هيبو بحلف دما هنردو زلنا حزبنا بالطعم يزدليو حبريتا نحنا حبريتا كل كابز خملو محبرسبينا هاديمنا متينا أبزل نبر زلنا حبريتا نحنا لعلو كل يزدلينا حقنا مزراب ندعي كابيوم علوهم زلوهم سي تيوم نحنا بالطعم يدليوم يزبها محبرسبينا جن عدلنا خوينو سيريس ايتوسدنا حج دما تعاصو لو زبها النجر نسمع لنا بالطعم زحز النجر بتعامل نفعت زخونو من اسياتال وسرحو نيروم نزه حزبنا صبوق زخونه صوصوي زخونه انفورميشن هو نيروم بجورناليستن طرح كيكونس بت بالانس مغبار طرح كيكونس حقኛነቱን መንግስታዊ ሓደ መንግስቲ ተጠው ዘብሎ ጋዜጠኛታት ሲ ከመይ ገይሩ ክሰርሕ ከም ዘለዎ አርአያ ኾኑና ክንመሃሮሙ አመጻይት ዓድና ክንተኽሎ ንልትምነዮ ነገር ንርኢና ሓንደበት ኮይኑ ተጠዋል ቢሎ أبزي أحجي معي تعمل نزلة مخالقات صوماليان عرب زاربو كل الناس دخلوا معنا 5 أطعم مبالومو حزبنا دما كندز بزحو رياكت زي مقبارو بوغني قروب سنبيدلو أبزي قدنت بتي سلاماوي ديمونستريشنز والبوها عنتوي كنقبروز قبعنا لك كنتي ناي دول ميتشر وما تولكز والكارنا عنتوي عدلاينتو راسترغاني ابزي يغددناي كغبرو دما اماصن ولا حجون ايدنغوين كغبرو علو كنريو زلنا غن ابزي ነገር አለ
ንምንታይ ንሶማላውያን ፈቂዶምሎም ንምንታይ ንዓና ይተፈቀደልና ኣድላይነትና ትሒቱሎ ማለት እዩ ኣድላይነትና ሓፍ ንክነብል ድማ ኣነ ብተወሳኺ ናተይ ምኽሪ ኣብ ኩለን ፖለቲካዊ ፓርቲታት ኣቲና ክንሰርሕ ነዞም መንእሰያትና እፅውዕ በርከ ናትና ኣብ ውሽጢ ምንቅስቃስ እዩ ንዕኦም ድፊት ይሰርፅ ጽቡቅ ክትምልሰለይ ፈቲንካ ነርካ ብወገንካ ጀመርካ ናይ ሬድዮ ከም ዝነበረ ካልኦቶም ሃርሞኒ ሚድያ ኾነ ካልኦቱን ከም ዝነበሩን ከም ዘለውን ገሊጽካለይ እሱ ሰሓትኩን ኣድናቆትን ኣኽብሮትን ኣለኒ ኮይኑ ግን እቲ ናይ ሽወደን ራድዮ ዝበሃል መንግስታዊ ወይ ከዓ ሃገራዊ ዝኾነ ራድዮ ኣብኡ እቲ ትግርኛ ዝዛረብ ሕብረተሰብ ኣብኡ ተሳታፍነት ክህልዎ እቲ መንግስቲ ዘምፅኦ ሓበሬታ ዝተፈላለየ ንጥፈታት ብቋንቋ ትግርኛ ተተርጊሙ ንክኸይድ ብፍሉይ የድልየና እዩ ኢልኩም ሓቲትኩም ዶ እዩ ነይሮት ናተይ ሕቶ ሕፅር ኣቢልካ ክትምለሰለይ ኢኻ ድሕሪኡ እታ ካልአይቲ ሕቶ ከዓ እሞ ክግበር ብዛዕባ ዘለዎ ትነግረኒ ኣለኻ እቲ ህዝቢ ክገብሮ ብዛዕባ ዘለዎ ምክንያቱ ኣገዳስነት ናይቲ ሓበሬታ ካብቲ ስኻ ዝበልካዮ ንላዕሊ ክደግሞ ኣይክእልን እየ ኮይኑ ግን እስኻ ኸ ከም ፖለቲከኛ ንስኹም ከም ፖለቲከኛታት እንታይ ትገብሩ እንታይ ፅሒፍካ እንታይ ሓቲትካ እንታይ መልሲ ረኺብካ ብዛዕባ እዚ ክትነግር ሓቂ ዘረባ ኣነ ፐርሰናሊ ኣይሓተትኩን ኣጋጣሚ ኣብ ካምፔይን ስለ ዝነበርኩ ዶንጉየ የሰሚዐ እያ ሰምዓ ከለኹ ዝሓለፈ ሰሙን የሰሚዐ እያ ነዚኣ ጉዳይ ኣብ ብራስልስ ስለ ዝነበርኩ ብዙሕ ሓበሬታ ኣይነበረንን ሓሊፋ ክንላ ዘይገበርክዎ ገይረ ኣለኹ ይብለካኒ ብሕጂ ግን ንክገብር ግን ቃል ኣቱ ክግበር ዘለዎ እዩ ሓበሬታ ንህዝበይ ከም ዘድልዮ ስለ ዝፈልጥ ዋላ እኳ እቲኦም ንሕና ቋንቋ ንኽእል ኣይንጠቀመሉ እምበር እቲ መብዛሕትኡ ህዝብና ከም ዝጥቀመሉ ስለ ዝፈልጥ ናቱ ድማ ቃላት ከመሓላልፈሉ ቃል ኣቱ ጽቡቅ ተቀዳሚት ሕቶ እንድሕር ዝዘኪርካያ ዋላ ከዘክረካ ፈቲንኩም ዶ እቲ ወግዓዊ ብዝኾነ ነቲ መንግስቲ ናይ ሽወደንሲ ነቲ ሽዑ ዝነበረ መንግስቲ ፈቲንኩም ዶ ናይ ሽወደን ናይ ትግርኛ ቋንቋ ክህሉ ኣለዎ ኢልኩም ፈቲንኩም ዶ ሕቶስ ኣቕሪብኩም ዶ ዝብል ነይሩ ናይ ምፍታን ፈቲና ኢና ካብቲ ህዝቢ ዝመፀና ምላሽ ካብቲ ኤርትራዊ በቲ ሽዑ ግዜ ዝነበረ ማለት እዩ መብዛሕትኡ ደጋፊ እቲ መንግስቲ ስለ ዝነበረ ኣይተደለየን እቲ ነገር ሓቂ ዘረባን ዋላ ሕጂ እውን ትብሎ ዘለካ ናይዚ ሬድዮ ምዕፃው እኮ ነቲ ደገፍቲ መንግስቲ ብጣዕሚ እልልታ እዩ ፈጢሩሎም በርከቲ ሓበሬታ ናትና ህዝቢ ዘይምርካቡ ንዓቶም ብጣዕሚ ሕጉሳት እዮም እቲ ቅድም ከም ዝበልኩሃ ቅድሚ 20 ዓመት ዝፈተናሉ ግዜ ንመንግስቲ ክንሓትት ከለና ናታቶም ኤክስፐርት ልኢኾም ኣድላይነት ከም ዘይብልዮም ተዛሪቦም ንኸይግበር ዝኸልኡና ባዕልና ነካይዶ ናትና ቴሌቪዥን ኣለና ኢሎም ንሳቶም ጓይላ ዝገብሩሉን ቀዳም ቴሌቪዥን ዘርእዩሉን ገይሮም ከም ንዕፅዮም ገይሮምና ኣይሜን ነቲ ተቐባልነት ንኸይንረክብ ብዙሕ የምፅኢሎም ማለት እዩ ኦኬ ሕጂ ትስክፍታታት ትርኢቶታት መሊስካለይ ኣለኻ ናብ መጨረሻና ገፅና ንኸይድ ኣለና ውልቃዊ ትዕዝብትኻ ወሪእትኻ ሓተካ እዚ ናይ ራድዮ ሽወደን ትግርኛ ምዕፃው ዋላ እኳ ከም ፕሮጀክት እንተነበረ ግን ምስቶም ዘካይዱ ዝነበሩ ቃለ መጠይቅ ገይረ ኣለኹ ኣቐድማ ቢሉ ቅድሚ ናይዚ ፕሮግራምና ከዓ ክፍኖ እዩ እሶም ዝብልዎ እቲ ራድዮ ሽወደን ትግርኛ ዝለዓለ ተቐባልነትን ኣብ ስታትስ ክረኸ ኣብቲ መጠን መምዘን ክረአ ከሎ ከዓኒ ፅቡቅ ተቐባልነት ከም ዝነበሮ ኩሎም ቶም ናይ ቀረባ ሓለፍትናን ንሕና ንሪኦ ነርና ኢና ዋላ እኳ ከም ፕሮጀክት እንተተጀመረ ግን እቲ ዝኸይድ ዝነበረ ምዕባለ ዓብ ስለ ዝነበረስ ክቕፅል ተስፋ ነይሩና ገለ ኢሎም ካልኦት ሰባት ርእይቶ ክብኑ ከለዉ ከዓ ብድሕሪ እዚ ስጉምቲ እዚ ኤስዲ ኣሎ እሱ ከዓ ነቲ ስደተኛ ዝበሃል ከርሕቆን ካብ ናይ ሽወደን ሃዋህው ትሑት ተራ ከም ዘለዎ ከርእን ስለ ዝፍትን ዘሎ ወይ ስለ ዝደሉ ዘሎ ከምኡ ገይሩ ስግምቲ ወሲዱ ኢልና ንኣምን ዝብሉ ኣለዉ ርእይቶ እንታይ እዩ ኣነ ክኸውን ይኽእል እዩ እዚ ትብሎ ዘለካ ሃይፖቴሲስ እዩ ዘረጋገፅክዎ ነገር የብለይን ስለዚ ኣብ ዘይረጋገፅክዎ ነገር ክዛረበካ ኣይደሊነ ክኸውን ይኽእል እዩ ከይከውን ይኽእል ግን ተቐባልነት ከም ዘለዎ ብህዝበይ ኣነ እውን ሓቲተ ካብታ ዝፈለጥኩላ ግዜ ጀሚረ ሓቲተ ዋላ እውን ኣብ መገሻ ተነበርኩ ዝሓለፈ ሰሙናት ስልክ እንዳደወልኩ ብምሕታት ይፈልጥ እየ ነይረ መብዛሕትኦም ሰባት ዝሰምዕዎ ከም ዝነበሩ ተደላይነቱ ከምዚ እንድሕር ኮይኑ እቲ ስታቲስቲክ ከምዚ እንድሕር ኮይኑ ንምንታይ ይዕፆ ከም ዘለውን ኣነ ሕቶታት ከቐርበ ማለት እዩ ብዘይገድስ ብድሕሪኡ ካልእ ሰብ ይሃሉ ኣይሃሉ ቀዳማይ ካልኣይ ነገር ድማ ንኻልኦት እንዳተዋሃበ ከሎ ንዓና ዘይወሃበሉ ምክንያት
كندتي نحنا تتقامنتو حاف زبلنايو تتقامنتو زو حدا زتقبلنت زرخبو لو حجه نزارب ندحر كوينا مسانا زتعاصو كالኦት አሉ ናይ ራሽያ አሉ ለምሳሌ ኩርድ ናይ ዓረብ ኩርዱን ከም ተዓፀው ሰሚዕ ኣለኹ እዚ ጉዳይ እዚ ፖለቲካሊ ዲዩ ተኻይዱ ዘሎ ዋላስ እዚ ጉዳይ እዚ ተቀባልነትና ዲዩ ወሒዱ ዘሎ ንምንታይና ንሕና ከምዚ ፌምተዩል ዝበሃል ብድሕሪት ተሰቀልቲ ተሳፈርቲ ምግበር ንናዓቀሉ ምክንያት ንምንታይ ከም ዝኾኑ ክፈልጥ ደልሎ በርከ ኩላትና ማዕረይና ኣብዚ ግብሪና ንኸፍል ግብሪ ሰሪሕና ስጋዕ ግብሪ ዝኸፈልና ድማ ፓብሊክ ሰርቪስ ብናትና ንኸፍሎ ገንዘብ ዝወሃበና እምበር ካልእ ኣይኮነን ፅቡቅ ሕቶታተይ ወዲእ ኣለኹ ምስቲ ሕጂ ትብሎ ዘለኻ مبزع ዝመስል ክፍትኖ ትብሎ ዘለኻ ኣተኣሳሲርና ካልእ ግዜ ክነዕልል ክንፍትን ኢና ኣባል ጉርሁ መጻብ ምዃንካውን ስለ ዝፈልጥ ብዛዕባኡ እውን ምትእስሳሩ ናትካ ንጥፈታት እውን ክነዕልል ክንፍትን ኢና ንሎሚ ዝነበረና ፎካስ ግን ወይ ከዓ ሎሚ ዝነበረና ዕላማ ኣብዘን ዝጠቐስናየን ነይረን ብኸምኡ ሎሚ ክንውድእ ኢና ናይ መጨረሽታ ለበዋኻ ርእይቶኻ ክሰምዕ ኣብ ጁን 6 ስጋዕ 9 ናይ ኣውሮፓ ምርጫ ኣሎ ካብ ሜይ 6 ጀሚርካ ምርጫ ክጅመር እዩ ሆፕፉሊ ክትመርፁኒ ተስፋ ገብር ኣነ ክትመርፁኒ ዝደልየሉ ዋና ምክንያት እቲ ኣነ ዝሓስብዎ መስመራት ንዓኻትኩም ዝጠቅም እንድሕር ኮይኑ ረኺብኩም እዩ ቀዳማይ ካልኣይ ድማ ከም ኤርትራዊ ጉዳይና ናይ ኤርትራ ጉዳይ ድማ ኣብ ፓርላማ ኣውሮፓ ተረኣይነት ክርክብ እሞ ህዝብና ካብዚ ዘለዎ ጭንቂ ቁሩብ ክሪኦ ዝኽእል መንግስቲ ወይ ድማ ኮንቲነንት ተረኸብና ኣድላይ በሃል ብዝተረፈ እቲ ቃልሲ ክቅፅል እዩ ብሓባር ኮይና ንስራሕ እዚኣ ዝላበወኩም ቴንክ ዩ ኣዘይ መስነካ ንስለ ግዜኻን ስለ በረክቶኻ ካልእ ግዜ ብተመሳሰለ ዛዕባታት ናይ ፖለቲካ ክንራኸብ ተስፋ ገብር ንሎሚ ንወዲ ኣለኹ ቴንክ ዩ የቐኒየለይ ብሩኽ መዓልቲ ሰላም